والصلاة والسلام على من لا نبي بعده۔ أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ محمد رسول الله والذين معه أشداء على الكفار وقال رسول الله صلى الله عليه وسلم: إن لي أسماء أنا محمد وأحمد. صدق الله وصدق النبي الأمي الكريم. درود شریف بوانیں۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ ایک عرب نے آدمی کا بول بالا کر دیا۔ خاک کے ذروں کو ہمدوشِ ثریا کر دیا۔ خود نہ تھے جو راہ پر، عالم کے ہادی بن گئے۔ پھر کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دیا۔ نہاں میں عیاں میں غرض دو جہاں میں، محمد کا جلوہ ہے کون و مکاں میں۔ منی محترمیں، قابل صد احترامیں جمعہ ءِ گوشداروکیں اسلامی برات و واجہاں، مروچی 22 ربیع الاول 1446 ہجری اور 27 ستمبر 2024 عیسوی، ما اور شما جمعہ نماز ادا کنگ واسطہ یکجا و جمع انے۔ دعا بکنے اللہ رب العالمین مے گو شمے حاضری آرا وتی بارگاہ قبول بفرمائنی۔ انچو کہ گوستگیں جمعہ من شمے دیما نبی صلی اللہ علیہ وسلم نام مبارک محمد اور احمد تذکرہ کو اور نبی صلی اللہ علیہ وسلم صفاتی نامانی تذکرہ کو۔ مرچی ہما گپاں چی چیزی گپ کہ پش کپتا، آہاں بیان کنن و آہانی اختتامی الفاظاں شمے گوش گزار کناں۔ منی محترمیں دوستاں، اللہ رب العالمین ءَ وتی پاکیں پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم ءَ را وتی دست مبارکاں گوں، وتی قدرتاں گوں انچو پاک اور صاف بنائیں، ہمے وڑا اللہ رب العالمین ءَ واجہ نام ءَ را ہم پاک و صاف بنائینتا۔ پدا اللہ پاک ءَ واجہ نام ءَ را یک انچیں کمالے عطا فرمائینتا کہ واجہ نام اللہ ءِ نام ءِ گوما یک بلائیں نسبتے استیں۔ اولی نسبت ءَ کہ واجہ نام ءِ توکا چار حرفاں۔ چنچو حرفاں بھائی؟ چار حرفاں۔ میم، ہا، پدا میم، دال۔ ہمے وڑا اللہ ءِ نام ءِ توکا بھی چار حرفاں۔ الف، ڈبل لام، پدا ہا۔ یعنی اللہ ءِ نام ءِ بھی چار حرف، واجہ نام ءِ بھی چار حرف۔ اللہ ءِ نام ءِ درمیان ءَ شد استیں، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ نام ءِ درمیان ءَ بھی شد استیں۔ یعنی اللہ واجہ نام ءَ را انچو باکمال بنائینتا کہ واجہ نام گوں وتی نام ءِ گوما ہر جاگہ ملارینتا، ہر جاگہ ملارینتا۔ اور وہدے کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم 6 ہجری ءَ مدینہ ءِ نیمگا رو، مدینہ ءَ چہ در کے مکہ ءِ نیمگا روتیں، 1400 صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعینانی ہمراہی ءَ عمرہ ءِ ارادہ ءَ مکہ ءِ نزیک ءَ جاگہے استیں، نام انتی حدیبیہ۔ ہمیدا کہ رساں، کافر واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را، واجہ ساتیاناں داراں، عمرہ کنگ نیلاں۔ بالآخر یک فیصلہ بی، خطے لکھگ بی، کافرانی نیمگا چی بی، مسلمانانی نیمگا چی بی، آنی شرط و شرائط کہ طے بنتیں، نو ہما خط ءِ برزا انچو کہ ما و شما خط لکھاں، وتی نام ءَ لکھاں کہ فلانی نیمگا چی خطیں، تو اے خط ءِ برزا اولی سرا مسلماناں، صحابہ کراماں اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ نام لکھے۔ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین لکھے، هذا ما قاضى من محمد رسول الله۔ اے خط محمد عربی صلی اللہ علیہ وسلم ءِ نیمگا چی ما لکھگان۔ نو کافراں اعتراض کو، اگر ما محمد ءَ را اللہ ءِ رسول بہ منتیں، گڑا ما کدی بھی محمد ءَ را گوں آئی ءِ ساتیانا عمرہ کنگا چی نہ داشتگا، چونکہ ما واجہ ءَ را محمد رسول اللہ نہ مناں، ہمے واسطہ ما آئی ءَ را عمرہ کنگ نیلگاں۔ ما محمد ءِ نام ءَ را نہ مناں، لہذا اے نام ءَ دور بکنے، محمد الرسول اللہ ءِ جاگہ محمد ابن عبداللہ بلکے۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ ءَ را گو، اے علی، اے نام ءَ را کاٹ کن، محمد الرسول اللہ ءَ را کاٹ کن، ایشی ءِ جاگہ محمد بن عبداللہ بلک۔ جناب حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ گوشگا لگے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من وتی دستاں گوں اے لکھتا، محمد الرسول اللہ، منی نوں عزت، غیرت، اے گوارا نہ کن کہ من تئی نام ءَ را دور بکناں۔ واجہ پدا گو، اے علی، امحو محمد الرسول اللہ، اے نام ءَ را دور بکن، کاٹ بکن، ایشی جاگہ محمد بن عبداللہ بلے۔ لیکن حضرت علی رضی اللہ تعالی عنہ اور تمامی صحابہ کرام گویا کہ دل ءِ توکا جوش ورگا اتاں کہ ایشی توکا سجہیں شرط و شرائط کہ لکھتگاں، آ وا کافرانی مطابق آں، نوں یکے نام بچتا، ہما ناما بیا لکھگ نیلاں، ما اے ناما را دور نہ کناں۔ پدا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ہما خطا را زو، محمد الرسول اللہ را وت مٹائینت، دور کو، آئی ءِ جاگہ محمد بن عبداللہ لکھے۔ چی لکھے بھئی؟ محمد بن عبداللہ لکھے۔ منی محترمیں دوستاں، واجہ ءِ دل بھی نہ لوٹگا کہ من اے ناما را دور بکناں۔ مجبوریا اے ناما را دور کنگ بو۔ نوں واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دل ءِ توکا پریشانا۔ رب العالمین جناب حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام را دیم the, برو منی پاکیں پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم را بگوش، اے محمد، تو پریشان مبو، اے دنیا یک کاغذے، دنیا یک خطے، ایشی ءِ توکا اگر تئی ناما را دور کنگ بوتا، پریشان مبو۔ من رب العالمین وتی لا ریبیں کتاب قرآن کریم ءِ توکا تئی ناما را ذکر کناں، محمد الرسول اللہ۔ اے منی پاکیں پیغمبر، قیامت ءَ تک اے قرآن ءَ را وانگ بی، قیامت ءَ تک اے قرآن ءِ تفسیر کنگ بی، تئی محمد ءِ نام ہمیشہ قرآن ءِ توکا چمکگا بیتیں۔ ہاں، بلی چاہے آ خط ءِ توکا تئی نام ءَ دور کتا، پریشان مبو۔ اے پریشانی ءِ گپ نہیں، اے خط مرچی ہستی، باندا ختم بی۔ کاغذ ہی نا، آئی ردوم ورا ختم بیتے، لیکن من اللہ تئی نام ءَ را وتی قرآن ءِ توکا نبشتہ کئی، محمد الرسول اللہ۔ ہاں، واجہ نام قرآن ءِ توکا رب العالمین ءَ نبشتہ کو، قیامت تک مفسر کہاں، مؤدب کہاں، محقق کہاں، عالم کہاں، مفتی کہاں، واعظ کہاں، خطیب کہاں، واجہ نام ءَ را ہمے وڑا گراں کہ واجہ نام کافراں گوشتہ، ما اے نام ءَ را نہ مناں، محمد الرسول اللہ را نہ مناں۔ اللہ گو بلیا نہ مننتی، تو پریشان مبو، منی رب کہ منگاں تو محمد الرسول اللہ۔ پدا میٹیں با منی محترمیں دوستاں، اے قرآن سورہ فتح آیتا۔ آ کافر گوشگا لگتا، لا نقر رسالتک، اے محمد، ما تئی رسالتا را نہ مناں۔ نو رب العالمین فرمائیں، وَيَقُولُ الَّذِينَ كَفَرُوا لَسْتَ مُرْسَلًا۔ اے کافر گوشگاں، ما ترا را رسول نہ مناں، نبی نہ مناں۔ اے منی پاکیں پیغمبر، قل، تو ایشانا بگو، کفی باللہ بینی و بینکم شہیدا، منی درمیانا، شمے درمیانا اللہ گواہیں کہ ما محمد رسول اللہ۔ ہاں؟ شما ممنے، لیکن اللہ وت گواہیں کہ اے محمد کے رسول اللہ ایں۔ واجہ فرمائیں، من محمد رسول اللہ ہوں بھی اور محمد بن عبداللہ ہوں۔ ہاں؟ عبداللہ واجہ پتے نامے، محمد بن عبداللہ، اور رسول اللہ واجہ لقب ایں، اللہ داتا، اللہ رسول ایں، اللہ پیغمبر ایں، اللہ نبی ایں۔ کافراں ناما را دور کو، محمد رسول اللہ، اے ناما را دور کو، بلے اللہ فرمائیں، اے منی پاکیں پیغمبر، پریشان مبو، آ بلی تئی ناما را آ خط ءِ توکا دور کنگا ہاں، منی رب تئی ناما را قرآن ءِ توکا لکھے۔ ہمے واسطہ فرمائینتی، کیسے سمجھیں گے تیری شان زمانے والے، وہ خود مٹیں گے وہ تیرے نام مٹانے والے۔ دونوں عالم میں کوئی آپ سا قاری ہی نہیں۔ ہاں، واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہر جاگہ قاری قرآن، ہر جاگہ قرآن ءَ را وانگائیں، چاہے مسیت ءِ توک بہ بی، چاہے صحابہ کرامانی درمیان بہ بی، چاہے جنگ ءِ میدان بہ بی، دونوں عالم میں کوئی آپ سا قاری نہیں، اور نوک نیزہ پہ قرآن سنانے والے۔ واجہ نیزہ ءِ دیمائیں، تلوار ءِ دیمائیں، پدا بھی اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم قرآن وانگائیں۔ پرچا کہ واجہ نسبت کو کئی گومائیں؟ اللہ ءِ گومائیں۔ واجہ حسب بھی اعلیٰ اور واجہ نسب بھی اعلیٰ۔ من گوشگا اتوں کہ محمد نام ءِ توکا چار حرفاں، اللہ ءِ نام ءِ توکا بھی چار حرفاں۔ اللہ ءِ نام ءَ را شد پریں، محمد رسول اللہ ءِ نام ءَ را بھی شد پریں۔ پدا اللہ ءِ نام انچیں بابرکتیں نامے، ہر حرف ءَ را دور بکاں، آ وت یک معنی داریتے۔ اللہ رب العالمین ءِ نام اللہ، تو قرآن ءَ فرمائیت، اللہ لا الہ الا هو الحی القیوم۔ اللہ ءِ نام اور اللہ ءِ نام ءَ چہ الف ءَ را دور بکاں، اے بیتیں للہ۔ نو قرآن کریم ءَ فرمائیں، للہ ما فی السماوات و ما فی الارض۔ اور اللہ ءِ نام ءِ اولی لام ءَ را دور بکاں، بچتیں لہو۔ نو قرآن ءَ فرمائیں، لہ الملک و لہ الحمد، آئی ءِ بادشاہی اور ہمائی واسطہ تعریفیں۔ سے حرفانا دور بکاں، الف ءَ، لام ءَ، دومی لام ءَ، بچی ہو۔ نو قرآن ءَ فرمائیت، اللہ لا الہ الا ہو، ہو ءِ معنی ہما اللہ، وہی مالک، وہی خالق، وہی اللہ۔ منی محترمیں دوستاں، انچو کہ اللہ ءِ نام ءَ یک یک حرفے دور کنیں، آئی ءِ معنی تبدیل نبی۔ محمد رسول اللہ ءِ نام ءَ یک یک حرفے دور بکن، پدا بھی آئی ءِ نام تبدیل نبی۔ محمد ءِ نام ءِ چار حرفاں، محمد، اولی میم ءَ را دور بکن، بچی حمد، حمد ءِ معنی تعریف ءِ لائق، بزرگی ءِ لائق۔ اللہ پاک ءَ واجہ ءِ نام ہر جاگہ تعریف والا کتا، انچو کہ من گوستگیں جمعہ گو بانگ ءِ توکا ما اللہ ءِ نام ءَ گراں، محمد رسول اللہ ءِ نام بھی کہتے۔ تکبیر ءِ توکا اللہ ءِ نام ءَ گراں، محمد رسول اللہ ءِ نام بھی کہتے۔ قرآن ءِ توکا اللہ ءِ نام ءَ گراں، محمد رسول اللہ ءِ نام بھی کہتے۔ جناب آدم علیہ السلام والسلام وہدی کہ چمانا پچ کاں، گندی کہ عرش دیما نبشتہ ایں، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ پدا واجہ فرمائیں، من واب توکا جنتا شتوں، من جنت توکا دی کہ سے ستر لکھتگا، سے لکیر لکھتگا۔ اولی لکیر لکھتگا لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ہر جاگہ اللہ نامی، اودا محمد رسول اللہ نامی۔ حمد، تعریف، واجہ نام اولی میمارا دور کو، حمد پشکپ، حمد معنی تعریف، واجہ نام تعریف ہر جاگہ بوگا۔ ہا دور بکام، سے حرف، اولی میم، دومی میم اور دال پشکپاں۔ ممد، اشی معنی امداد کرنے والا، مدد کرنے والا۔ واجہ ہر غریبانی، ہر بزگانی، ہر انس، ہر جانور مدد کتا۔ ہاں، حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ گوشی کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم چو ممد دینا، آئیے معنی بیان کنگا ہوں کہ واجہ نامے ہر حرفا را دور بکام، ہرچی کہ بچی آ وئی یک تعریف لائق ہے۔ آ وت معنی دار بیتی، با معنی بیتی، انچو اللہ نامے پیما۔ ممد، ممد معنی امداد کرنے والا۔ انچو کہ سورہ نوح الفاظاں، فقلت استغفروا ربکم انہ کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین۔ ویمددکم، یمدد، یعنی اللہ مدد کا انسانے چک و اولادانی گوما اور مالے گوما۔ ممد، واجہ نامی، امداد کرنے والا، مدد کرنے والا۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ گوشی کہ یک رندے اللہ نبی صلی اللہ علیہ وسلم انصاری باغے توکا، انچو کہ باغے توکا پترت، دیم پہ دیما اشترے اوشتاتگا۔ اشترا کہ واجہ را دی، حنا، بولارگا لگے، کوکار کنگا لگے، یہاں تک کہ حضرت جابر فرمائنی، وذرفت عینا، اشترے چماں چی ارس در آگا لگے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فوراً ہما اشترے کرا شو، نزدیکا شو، گویا کہ آ اشتر واجہ کرا شکایت کنگا، شکایت کنگا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم آواز دا، من رب هذا الجمل، اے اشترے مالک کے؟ دوراں چی یک نوجوانی تچانا پیداکا، انصاری نوجوانیا۔ گوشت، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے اشتر منی۔ واجہ فرمائیں، افلا تتقی اللہ هذه البهیمہ، آیا تو اے گنگداما چی، اے اشترا چی اللہ بارا نہ ترسے؟ ہاں؟ اللہ کرا بترس، اے اشترے واسطہ، اے اشتر گروگائیں، فریاد کنگائیں اور تئی شکایت منی کرا کنگائیں۔ پدا واجہ فرمائیں، اے اشتر گوشگائیں، تو کار منا زیادہ بندے، لیکن منا کا کم دیے اور منی خیالا ندارے، من زیادہ تنک بی تو منارا آپ سیرا ندیے۔ لہذا اے اشترے خیالا بکن، اشترے خیالا بکن، اے اشترا سیرا آپ بدے، سیرا کا بدے، اشرا زیادہ کار مبند۔ آئی بوجا چہ زیادہ آئی را کار مبند۔ پرچا؟ قرآن کریم الفاظاں کہ لا یکلف اللہ نفسا الا وسعها، کہ ہچ نفسا را، ہچ جانا را اللہ پاکا زبردستی آئی زور و طاقتا چہ بستر آئی را مکلف نہ بنائینتا کہ ای کارا بکن۔ مثال کے طور پر رمضان کے ما شما درس روچگ با، بلے نابالغ سرا اللہ روچگ فرض نہ کتا، پرچا کہ اللہ زانت کہ آ روچگ داشت نہ کن، ہمیں واسطہ آئی سرا روچگ فرض نہ۔ ہمیں وڑا یک مزئی مردمے آ ہما بوجا را کہ چست کت کن، آ بوجا را کستریں چست کت نہ کن۔ اور اے بوج آ کسترین ءِ لائق نہیں، آئی ءَ را مپرما اے بوج ءِ چست کنگا۔ پرچا؟ لا یکلف اللہ نفسا الا وسعها۔ مئے معاشرہ ءِ توکا ہما جانور کہ سجنا چہ زیادہ بزگیں آ ہر انت۔ آ کئے بھائی؟ ہر انت۔ ہرچی آئی ءَ را جستنا کدی بچا سریائے لڈگا ہاں، کدی سیمنٹے لڈگا ہاں، ہر غریب شت نہ کاں، پدا بھی آئی سرا اے بلائیں ظلمے بوگا۔ اے نہیں کہ بس ہرے ہچ نہ گوشی، آئی سرا ہرچی، آئی گوما ہرچی کنے بکن، نہ، بلکہ بچار آ چیچو چست کت کنگا انت۔ آیا راہا شت کاں یا کہ نہ کاں؟ اے بوجا ما آئی سرا ایر کنگا اوں، آ بوجا بارت کاں یا کہ نہ کاں؟ ہاں، گڑا اے جانورانی بارہا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ بترسے، ادا ہچ نہ گوشگائیں، بلے تو گناہگار ضرور بے، پرچا کہ تو یک قسمے ظلم کنگائے آئی سرا۔ تئی جانوریں، تو گندگا اتی، بھئی اے بوجا را آ چست کت کاں یا کہ نہ کاں؟ راہ شت کنگا یا کہ نہ کنگا؟ کدی کدی بندانی سرا گندے، او ویڈیو توکا بھی شما دیستا، ہما بوج کہ آئی سرا، ہمینچو دار آئی سرا لڈتا، آ کہ دیما رو، آ ریڑی جند کلٹی بیتے۔ اور اشتر بھی، ہما ہر بھی برزا چو ٹنگا ٹولی اوشتاتا۔ چیا؟ آئی بوجا چی زیادہ تو آئی سرا ایر کو۔ ہاں؟ گڑا اللہ پاک منع فرمائتا کہ لا یکلف اللہ نفسا الا وسعها۔ ہر کسا را ہمیچو طاقت، ہمیچو آئی طاقت مطابق آئی را چیز بلڈ۔ ہمے واسطہ واجہ اے نوجوان ءَ گو، افلا تتقی هذه البهیمة، آیا تو اللہ ءِ کرا نہ ترسے اے جانور ءِ بارا؟ بترس، ایشی ورگ ءَ آئی را سیرا بدے اور ایشی را زیادہ کار مبند، ہمینچو آئی طاقت ءَ آئی را ہمینچو کار ببند۔ ہمے وڑا تئی کرا مزدوری کہ مزدوری بیچارہ چنچو کار کت کن، ہاں؟ آئی ہمائی مطابق کار ببند اور مزدور آرا بھی لوٹی ہما مطابق پیسہ بگی۔ اے نہیں کہ پیسہ منا مکمل بداں، من کار کم کئیں۔ نا، بگو بھئی منی گنجائش انچکیں۔ مثال کے طور پر رمضان تو کار کنے، پیسرا مالک آرا بگو بھئی من کار کنگا، من نیم بیل کار کئیں، من انچکا بگر تاکہ انچکا کار کئیں۔ اے نہیں کہ پیسہ پورا ہی نہ زورے اور کارا نیما یلہ دے روے۔ لا یکلف اللہ نفسا الا وسعها۔ ما گوشگا اتوں، واجہ نام اولی میما کہ دور کنے، حمد بچی، حمد واجہ تعریف ہر جاگہ بوگائیں۔ ہا دور کنے، دو میم و یک دالی، ممد، اشی معنی امداد کنوک، مدد کنوک۔ واجہ انسانانی بھی مدد کتا، جانورانی بھی مدد کتا۔ اور یک میمی دور کن، آخریا یک میمی و دال بچی، آئی معنی مد۔ مد دو معنی ہاں۔ اولی معنی بلندی، مقام، عظمت، رفعت، شان، درجہ۔ اللہ پاک واجہ درجہ را بلند و بالا کتا۔ انچو کہ قرآن فرمائیں، ورفعنا لک ذکرک، اے منی پاکیں پیغمبر، ما تی مقام و تی درجہ را بلند و بالا فرمائیں تا۔ آخری پش کپی دال، اور دال معنی دلیل، دال معنی رہنما، دال معنی پیشوا، کہ واجہ دنیا کہ اتکا مردمانا جہنم آسا چی ببچارینی، آئی رہنمائی بکاں جنت نیمگا ببارتے۔ اللہ پاکیں پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم کرا کسانیں گونڈوے کارائیں، کسانیں یہودی کارائیں، یک رندیا بیمار بو، واجہ را حال رسے، ہما گونڈو کہ تئی کرا کارا بوتا، ہما یہودی کہ تئی کرا کارا بوتا، آ بیماریں۔ تو اللہ پاکیں پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم ہما گونڈوے چارگا شو، ہما بچکے چارگا شو، وپتا، آئی سرونے کرا آئی پت نشتگا، واجہ بھی نشت۔ واجہ چارگا انت۔ آہستہ آہستہ آ گونڈوارا واجہ گوشگا انت، کلمہ بوان، مسلمان ببو، ہمے حالتا تئی روح در بیتیں۔ اے گونڈو یک نظریہ واجہ را چارگا انت اور یک نظریہ وتی پتا را چارگا انت۔ پتا را ہمے واسطہ چارگا انت، بلے پت اجازت داں یا کہ اناں۔ بار بار واجہ دعوت دیگائیں۔ پرچا؟ واجہ دلے توکا ہمے گپ بوتگاں کہ مردم چونیا جہنما چی بہ بچاں، جنت روک بباں۔ پرچا کہ واجہ دالیں، واجہ دلیلیں، واجہ برہانیں، واجہ رہنما، واجہ پیشوائیں۔ مردمانا جہنم آسا چی بہ بچارینی، جنت نیمگا ببا۔ اور قرآن الفاظاں منی ذہن توکا نیاگا۔ اللہ رب العالمین واجہ را گوشی، اے منی پاکیں پیغمبر، تو اے، ہاں، یاد آت۔ سورہ فاطر الفاظاں اللہ رب العالمین فرمائنی، فلا تذهب نفسك عليهم حسرات۔ من ترا را گندگاؤں، تو مردمانا ہمینچو زیادہ دعوت دیگائے، دعوت توکا ہمینچو وتارا دم برائینگائے، نو منارا خوفیں کہ تو وتی جانارا دنیا توکا یلم مدیو، وتی روحارا پرواز مکنائینے۔ اللہ گوشی، خوف ہمینچو کہ تو وتارا اینچو دم برائینگائے۔ ہاں؟ ہمینچو دعوت دیگائے، روچ و شپ واجہ یک کنگائیں دعوت واسطہ۔ ہاں؟ سجیں شپا واجہ اشتاتا اللہ دیما، مصلی سرا واجہ اشتاتا اللہ کرا دعا کنگائیں کہ منی امت والا جہنما چہ بچی جنت رو۔ پوریں شپا۔ اینے کہ واجہ شپا آگاہ بوتا، پدا روچا مئے پیما واب جتا، الا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شپا اللہ دیما فریادی کتا اور روچا دعوتی داتا، مردمانا اللہ نیمگا تواری جتا۔ ہمے واسطہ علماء کرام فرمائنا، ہما استاد، یاد بکن، ہما استاد شپا نفل بوانی، تہجد بوانی، وتی طالبانی واسطہ دعا بکن اور روچا طالبانی سرا محنت بکن، اللہ رب العالمین آئی کرا چہ قابلیں شاگرد پیدا کنت۔ اور علماء کرام فرمائنا، ہما مات و پت، تھنا استاد نہ، ہما مات و پت کہ آ شپا تہجد پابند بباں، دعا بکناں وتی چکانی واسطہ اور روچا چکانی واسطہ محنت بکناں، علماء کرام فرمائنا، گڑا اے وڑیں چک قابل باں دنیا توکا، دنیا حوالہ بھی قابل باں اور مات و پت خدمت حوالہ بھی قابل بنت۔ ہاں، تو واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شپا اللہ کرا دعا کنگائیں، لوٹگائیں کہ امت والا جہنما چہ بچا جنتا برواں۔ پرچا؟ واجہ دلیلیں، واجہ برہانیں، واجہ پیشوائیں، واجہ رہنمائیں۔ آ گونڈوے کرا دعوت دیگائیں۔ گڑا اچانک ہما پت اشارہ کن گونڈوارا کہ واجہ گپانا بزور، پرچا کہ ہر کس زان کہ من چونوں۔ انو بازینا دعوت دیے بھئی مسلمان ببو، چہ ما وتی پتا چہ مجبوراں، ماتا چہ مجبوراں، پیرکا چہ مجبوراں۔ گڑا اشارہ کہ دعوت دیگا آیا چہ مجبوریں، ہمے وڑا آ گونڈوا پتے نیمگا چارے، بلے پتا اشارہ کو کہ واجہ گپا بزور۔ آ گونڈو وانگا لگے، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ واجہ گل بو کہ گونڈوا کلمہ ونت، واجہ صحابہ کرامانی ہمراہیا پاد ات، راہ روگا لگے۔ صحابہ کرامانا گوشتی، الحمدللہ الذی انقذہ من النار۔ تمامی تعریف ہما اللہ گا کہ اللہ رب العالمین منی وجہ چی، منی دعوت وجہ چی، اے گونڈوارا جہنم آسا چی نجات دا۔ پرچا؟ واجہ دلیل ایں۔ انچو کہ من گو، اللہ نام بابرکتیں نامے اور انچیں نامے کہ ہر حرفا را دور بکن، اللہ نام معنی تبدیل نبی۔ ہمے وڑا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نام حرفانا دور کنان بکن، آخری یک حرفے بھی بہ بچی، آ حرف بھی بے معنی نہ بیتیں، بلکہ آ با معنی بیتیں۔ ہاں، اللہ۔